اے روڈ اگے جانی ہے راجدھانی بازار۔ اے جیہڑا سٹارٹنگ پوائنٹ ہے پہاڑی، اس نے نیچے ماشاءاللہ اساں کی بہت ہی خوبصورت نظر آیا جی گراں۔ سو چیک کرو جی راجدھانی آلیاں نے بنگلے، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے جی۔ سبزے وچ اے چٹے سوہے جیہڑے بنگلے لگی رہے، او ماشاءاللہ بہت ہی پیارے لگی رہے۔ اتھا دیسی ماحول اساں کی گھٹ ہی نظر آئی رہیا، سارا ماحول ولیتی اساں کی نظر آئی رہیا۔ پرانے نویں بنگلے تساں اتھا چیک کری رہے ہوسو، نال ہی او دے وچ اک نواں بنگلہ بنی رہیا۔ اس نی ڈیزائننگ ساریاں بنگلیاں سوں ڈفرنٹ ہے۔ ذرا نواں بنگلہ بنی رہیا تے ڈیزائننگ تاں ڈفرنٹ تاں ہوسی ہی ہے۔ اتھا کوٹلی نے علاقے تساں آئی جاؤ نا، اتھا تساں کی قدرتی حسن بہت ہی زیادہ ملنا جی۔ پہاڑ، چشمے، دریا، آبشاراں۔ ذرا اس واسطے اساں کی نکلنا پینا ہے باہر۔ اج اساں باہر نکلتے ہیں تاں ماشاءاللہ اساں ہک سوں ہک خوبصورت ویو چیک کری رہے ہیں۔ اتھا راجدھانی اچھی رہا تاں دل ایہا کرنا کہ بندہ اتھے ہی ٹکیا رہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اس ویلے میں موجود ہاں اپنے گرائیں نی بنی پر۔ روز نی بارشاں نی وجہ سوں ساڑے گرائیں نی بن وی فل ہوئی ہوئی ہے۔ کافی اتھا رونقاں لگیاں ہوئیاں، منجھاں، گائیاں، بکریاں اتھا آئی رہیاں پانی پینے واسطے اور نہانے واسطے۔ ساڑے گرائیں نا ویو ہمیشہ نی طرح بہت ہی خوبصورت اور پیارا۔ بارشاں آلا موسم بنتا ہے تاں فیر وی اساں آئی گئے ہاں باہر اپنا موٹر سائیکل گھنی تے۔ اپنا موسم تکی تے پتہ چلنا کہ بارش بس پہنچی ہی پہنچی ہے۔ اے بارش اساں کی ہن باہر پھرنے نا موقع دیسی یا نہ دیسی، اس گلا نا کوئی نہیں پتہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا حال ہے؟ اللہ نا شکر ہے۔ صحت ٹھیک ہے؟ دعا کری رہیا کرو۔ کدھر خراب موسم وچ باہر پھرنے پے ہو؟ اج ادھر اپنے علاقے جلنے آں۔ میں ساری زندگی ہوئی گئی زمان چوک نا کھیڑا نہ چھوڑنے، اج باہر نکلنے آں۔ زمان چوک نہیں، چھپڑاں نے تھلے۔ ہاں، او زمان چوک ہی، جس طرح ناں دساں زمان چوک نا ہی رکھنا۔ زمان چوک وی بننا پھریو چاچا، چھپڑاں نے تھلے ہی رہے ہو ساں۔ چھپڑاں نے تھلے ہی رہے آں۔ بھیناں بھرا وی تکنے لے وی جیہڑا نا روز گھسنے، او کوئی لتاں ہی صاف کونی نا گلی تو اج جلنے لمے علاقے۔ کیوں پنجاں دناں ٹور کرنے اج؟ مڑساں کدرے اگلے ہفتے ہی ہونے۔ اے روڑی تے ہی اچھو ہے۔ جیہڑی اللہ کرسی فیر ہن راہ تے بند ہوسن، ہک کم ہونی ہے، سلائیڈنگ بڑی ہونی ہے ادھر اپنے علاقے۔ بندوبست سارا کیتا ہونا، مکمل ہے نا؟ بندوبست کمپلیٹ۔ رسے شسے سارا کچھ؟ سارا کوئی، رسے کیا، کنڈے کیا، ہر چیز، بالٹیاں۔ ہر چیز آندی نے۔ کٹویاں، ہانڈیاں، سب کچھ نال ہے۔ دوبارہ اساں اپنے موٹر سائیکل پر بیٹھے ہاں۔ ٹور ہوئی گیا ساڑا ڈڈیال سٹی نا۔ موسم بہت ہی پیارا بنتا ہوا سی، تے میں چلو نال تساں کی اپڈیٹ دئی اوڑاں ڈڈیال سٹی نی، کہ ڈڈیال سٹی وچ صورتحال کیا چلی رہی ہے۔ ماشاءاللہ جی، بہت ہی پیارا ماحول ہے جی، بہت ہی پیارا ماحول ہے۔ بارشاں آلا موسم بنتا ہوا تے نیچے عوام وی آئی ہوئی ہے شاپنگ کرنے واسطے۔ واہ جی واہ، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اج اساں کی رش کافی زیادہ نظر آئی رہیا، پارکنگ ساری روڈے پر ہوئی ہوئی ہے، عوام رار پار بڑی مشکلاں نال ہونی پئی ہے۔ ڈڈیال شہرا سوں اساں نکلی تے کیا آئے ہاں جلال آباد بازار۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، اس نیاں وی رونقاں۔ اے موڑ بہت ہی خطرناک ہے، اتھا موشن سارا ترٹی جانا ہے۔ چوتھا گیئر بایا ہویا تے پہلا لگی جانا۔ اے باقی رونقاں بازاراں نیاں تکو جی۔ اس نیاں رونقاں جیہڑیاں ہے نا، او ہک سائیڈ ہی آ۔ واہ چاچا، چاچا وی جلے اج پھرنے واسطے، بڑے خوش لگی رہے۔ نکے نے پچھے بیٹھے ہوئے، موجاں ماری رہے۔ اوئے ہوئے ہوئے، اے تکو نا تلکن چوک۔ ظاہر ہے ساونا مہینہ چلی رہیا، ساونا مہینے چ تلکن چوک تاں ہوسی یار۔ اس پیارے موسم وچ کتے وی باہر نکلی آئے، روڑاں ماری رہے۔ کتے کو کتا۔ اسی کیا ہویا، کھوڈا ہوئی گیا۔ اسی مالی ہڈی کول لبھی آ تاں کھوڈا ہوئی گیا۔ اے وی چھوٹا جہا بازار ہے جی، جلال آباد نال ہی لگنا ہے۔ خوش آمدید آخنے آں جی، جی آیاں نو۔ اے نال ہی کس جائی رہیا۔ اچھا، جی پانی نکلی گیا۔ اے دنا دن۔ بہت ہی خوبصورت سین جی، بہت ہی خوبصورت سین۔ پہاڑیاں نے نیچے مکان اور اوپر پہاڑیاں، ویو جیہڑا ہے جی ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ قدرتی ماحول ہے ادھر، دیسی ماحول، ماشاءاللہ، ماشاءاللہ۔ نیو ٹاؤن ڈڈیال سوں نکلی تاں اساں آئی گئے ہاں جی اس ویلے پلاک پلے پر۔ نیچے پانی تساں صورت حال چیک کری رہے ہوسو کہ بہت ہی زیادہ پانی چڑھیا ہے۔ اس نے وچ بارشاں پانی آئی رہیا اور اس تو بعد گلپور ڈیم نے دروازے کھولے نے۔ اس ویلے اساں آئی چکے ہاں جی پلاک پلے پر۔ اتھے تساں نیچے نی صورت حال چیک کری رہے ہوسو کہ بہت ہی زیادہ پانی ہے، بہت ہی زیادہ پانی ہے، کیونکہ روز ہی بارشاں ہونیاں ہیاں اور پچھوں گلپور ڈیم نے دروازے کھلے، جس نی وجہ سے سارا پانی اچھی تے اتھے اکٹھا ہونا ہے اور ڈھینا ہے جی منگلا ڈیم وچ۔ پانی نا رنگ وی تساں چیک کری رہے ہوسو کہ اس ویلے چینج ہویا ہوا۔ پانی نا رنگ بالکل صاف ستھرا ہونا، پر اس ویلے بالکل مٹی رنگے چ ہویا ہوا ہے، کیونکہ سائیڈاں پوں پہاڑیاں کھنیاں ہویاں، باڑیاں کھننیاں آیاں، پھر او نیچوں مٹی اپر جانی ہے، جس نی وجہ سوں اے اس طرح رنگ ہوئی گیا۔ اساں چیک کری رہے ہیں، اجے وی بارشاں نا پانی آئی رہیا ہے اتھے۔ روز نی بارشاں نی وجہ سوں ڈیم آلموسٹ ہی فل ہویا ہویا۔ تے اس پلا نی حالت وی نازک ہے، ناسازگار ہے۔ تے اتھوں آخنے کہ اک ٹیمے چ اکے ڈمپر ننگے، اکے ٹریکٹر ٹرالی ننگے، زیادہ نہ ننگے ہے، کیونکہ اے پل نیڑے ہی لگا ہویا۔ یا اس پلا پر تساں ننگو نا، تاں اے پل ہلنا ہے، جھوٹے کھانا ہے، وائبریٹ کرنا ہے، پتہ لگنا ہے کہ زلزلہ آیا جی، زلزلہ آیا ہے، پر او زلزلہ نہیں ہونا ہے، اس نے اپروں ننگی رہیا ہونا ہے ڈمپر یا ٹریکٹر، کیونکہ انہاں لوڈ کافی زیادہ ہونا ہے، جس نی وجہ سوں اے ہلنا ہے، وائبریٹ کرنا ہے۔ تاں باقی ماشاءاللہ اتھا اساں کی ویو بہت ہی پیارا لگا سی ہے۔ تاں میں آخیا جانے جانے تساں کی او وی چیک کرائی رہا۔ او پاروں گڈی آئی رہی ہے میرپور آلی سائیڈ ساروں، چکسواری آلی سائیڈ ساروں، تاں انہاں آندے لیز، جیہڑے کرسپ عوام بہت ہی زیادہ پسند کرنی ہے۔ تے ایہہ کرنا پاپے ہوراں کی بندہ اتھا روکی کنا، تاں انہاں نے لیز بندہ کھایا، پر پاپا ہور ادھر تکنے نہیں۔ لیز نہ کہہ دینے اساں کی۔ بہت ہی خوبصورت ویو ہے جی، بہت ہی خوبصورت ویو ہے۔ پہاڑاں پر سبزہ نکلتا ہے، ویو جا بنی رہیا ماشاءاللہ بہت ہی پیارا بنی رہیا۔ او پار پہاڑیاں تساں چیک کری رہے ہوسو کہ اتھوں بادل ابھرے وے۔ انہاں نا جا ویو ہے نا، او ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ اور اے جا پانی آئی رہیا نا، اے آئی رہیا کوٹلی آلی جانب سوں اور ٹہی رہیا ڈڈیال ڈیم وچ، مین کہ منگلا ڈیم وچ ٹہی رہیا۔ تاں اے نیچوں جیڑا آئی رہیا نا، اے ہے دریا، کیونکہ اے چلنا پانی ہے اور اس دریا نا ناں ہے جی دریائے پونچھ، اور دریائے پونچھ نا پانی اچھی ٹہنا ہے منگلا ڈیم وچ۔ باقی ساڑا ٹور سی اے اگے، اے ساڑے نال تساں جڑے رہسو، پھر تساں پتہ لگسی کہ اج اساں جائی کدھر رہے۔ اج اساں جائی رہے ہاں اس پلے سوں پرلی سائیڈ۔ ڈڈیال چھوڑی رہے ہاں، ڈڈیالوں اج اساں باہر جلی رہے ہاں۔ اے ہن تساں ساڑے نال جڑے رہو، پھر تساں پتہ لگسی کہ اساں میرپور جائی رہے ہاں، چکسواری جائی رہے ہاں یا کوٹلی آلی سائیڈ جائی رہے ہاں۔ اے تساں ساڑے نال جڑے رہسو تاں پھر تساں پتہ لگسی ہے۔ کل ایسا پانی آیا نا تاں اس نی وجہ سوں اے پانی بہت ہی زیادہ گندا ہویا ہویا۔ اے جیڑے ویو تساں لبسن نا، اے اج کل ہی لبسن ہے۔ تاں ویسے تساں کی نہیں لبھن گے، کیونکہ بعد اس ہونا تاں اے سین ختم ہوئی جاسن۔ باقی اے ماشاءاللہ تساں چیک کرو ہے، بہت ہی پیارا علاقہ ہے۔ کدرے سین بنتا نا، انہاں علاقیاں چ وی جاساں اور تساں کی اے علاقے وی چیک کراساں۔ اے ڈمپر گیا نے۔ پل ایک باری پورا ہلیا ہے، وائبریٹ اس کیتا ہے۔ تاں پاروں ہی کوسٹر آئی رہیا۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ پار ہوئی گیا، چنگی جی گل ہے۔ کیونکہ نیچے پل ڈیمیج ہویا، جس عوام اتھوں لنگھنی تکے سنی تاں لنگھنی ہے۔ اے بارش نا پانی اتھوں کراس ہوئی گیا، نیچے چلا جا اور جوڑ اتھا پے ہوئے پلا نے۔ تے اتھوں سا عوام لنگھنی نا، لنگھنی آ تاں آرام سکون نال لنگھنی آ، پلا ہی بچائی تے لنگھنی آ کہ پل ترٹی نہ جا، نیچے نہ چلا جا، کیونکہ اساں اوپر کھلتے ہاں تاں ساڑی او بچت کری رہے۔ پتہ اساں لگی گیا ہوسی کہ اساں کدھر جلے ہاں۔ اساں جلے ہاں کوٹلی۔ اج سفر ہے کوٹلی نا۔ میرپور تاں اساں اکثر ہی جانے رہنے ہاں، پر کوٹلی اساں گھٹ ہی جانے ہاں۔ پہلی دفعہ تاں کون جلے ہاں، اگے وی جانے رہے ہاں، پر اے ہے کہ بارشاں وچ پہلی باری جلے ہاں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ ہوئے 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 ہوئے۔ سلائیڈنگ دساں، اے بارشاں نی وجہ سے تساں تکو جی، سلائیڈنگ جیڑی ہوئی ہے، پہاڑ رڑنا شروع ہوئی گئے، تازی تازی ہوئی ہے جی۔ اے جا پہاڑی تھوڑی دور سی ہے، نہیں تے روڈے چ ہی اچھی ٹہیا۔ اساں جائی رہے ساں کوٹلی، پلے پر اساں پہنچے ہاں، تاں لگی گئیاں ساڑیاں بریکاں، کیونکہ اس پلے پر ایک ٹائم وچ اک گڈی لنگھی سکنی ہے، تاں او پاپے ہوراں نی گڈی گئی ہے۔ تاں باقی اے ویکھو، پاپے ہوراں ٹرک وی گیا، پر ساڑا ٹائم نہیں اچھنا کہ اساں اس پلے پر لنگھی تے جانا۔ اے بہت ہی خطرناک پل ہے جی۔ اوئے ہوئے ہوئے، اتھا تاں لیناں ہی لگی گیاں، اساں آئے ہاں تے عوام اساں تکنے واسطے بڑے بڑے دوروں آئی ہے۔ ٹرکاں تے بساں پر، اوئے ہوئے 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 ہوئے۔ تاں اس پلے پر اساں رکے ساں، تاں منصور صاحب اتھوں جائی رہے سن، آنے ساں ساڑے علاقے چ آیا تاں اساں نی اج خدمت کرنے آں۔ نہیں، نہیں، اجے تساں داخل ہی ہوئے ہو حالی۔ داخل ہوئے ہاں نا۔ تساں میرپور ہی کوٹلی داخل ہوئے ہو۔ تاں تساں روکی کندا اساں کی، کھلو آئے تاں کدھر جلے ہو، ساڑے علاقے چ آیا تاں اساں نی خدمت کرساں آ۔ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جی، آپ سناؤ۔ دعا کری رہا کرو۔ کتھوں جلے ہو اج؟ اج جلے ہاں تساں علاقے وچ۔ آنے ساں ہانڈیاں بڑیاں سوہنیاں بنانے ہو۔ ہانڈیاں جب پکائی پکی چھوڑی دیاں، ریٹائر ہوئی گئے، ہن تساں لیٹ ہوئی گئے ہو۔ اے ہانڈی سو کدے نہیں نہ پکائی کہ تھلیوں دریا لنگھنا ہوئے، بہتا دریا، ہاں۔ تاں پر ہانڈی پکنی ہوئے۔ ہاں، بالکل گل صحیح ہے، پکائی رہے ہو اتھے رٹھوآ۔ او کھلتا ہوا پانی سی، ڈیم سی ہے، دریا، دریا۔ پکائی رہے ہو اتھے جی۔ او دریا نہیں نا، ڈیم ہے۔ جی صاحب پکائی ہے، بیڑی چ ٹر رہے ہیں۔ باقی منصور صاحب، اے باؤ ہے کہ اساں اس ویلے کس جگہ موجود ہاں؟ جری کھڈ مقام پر۔ اے نیچے کھڈ ہے جی۔ اتھے پچھے جا ایک ایکسیڈنٹ ہویا سی، بہت ہی بڑا، بہت سارے ہوئی چکے، کیونکہ اے پل اور موڑ بہت ہی خطرناک ہے۔ بالکل، اے کوئی بات تھوڑا نواں پل بنایا تھے۔ سنگل پل ہے، چلو اے چنگا ہے، اے وی شکر کرو ہے یار۔ جس سو کڑی رہن مارے لے، اے رہن، اے وی نہیں گیا یار۔ تے روز سو ایک اس چاڑے ہونے اپنی سائیڈ۔ اج کون چڑھیا کس؟ اج کون چڑھیا؟ کس چڑھیا سی، دو ترے پہلے کل ڈیم چڑھیا سی، پرلا نہیں دریا، او چڑھیا سی، لیٹ ہوئی گیا ہونا۔ کل بہت سخت چڑھیا سی، دروازے کھولے اس نے۔ تاں اس دریا وچوں اس سڑکا تساں لنگھی وی رہے سو، تاں تساں چھانٹے وی بائی سنا۔ کیاں، کیا ہویا؟ او ہو ہو ہو، نکا ڈھئی پیا جی۔ اللہ خیر، اللہ خیر۔ اک منٹ، کیمرہ بند کرو نا۔ کیاں؟ بند کرو نا۔ پیسے دیسو بند کرنے نے۔ کیمرہ بند۔ پیسے دیسو ہے۔ نہ، نہ، اساں ہن سٹارٹ کیتی ہے، بند اساں بالکل نہیں کرنی ہے۔ تساں کیا بانے ہونے، کیمرہ نہیں بند کرنا۔ کیا ہونے ہونے، کیمرہ بند نہیں کرنا۔ چاچا، کیا بنے ہوئے؟ ہن دسو، اے اک موڑ ہے، اے 74 موڑ ہے۔ اے کول آئے ہوئے ہیں، ہن پچھے اساں ڈڈیال جاسو مڑی تے۔ ڈڈیال ہی پلاکا۔ پلاک ڈڈیال ہی گیا نا۔ گل اے، اساں ریکویسٹ کرنے، پیاسو نہ پیانے، بس۔ خالی اتنی پاؤ ہے۔ نہ جانے۔ موڑا دے ہوٹل۔ اساں جدھر جانا، اساں ادھروں پینی ہے، جے اساں اساں تساں نے اتھا نہیں پینی۔ جانا ہی ادھر ہے نا۔ ساڑے گھروں پینا ہے نا۔ ساڑے گراں چ آئے نے۔ او کرو سا آپو کون پیتا؟ اے بانے کہ اساں آپو کدے چاہ نہیں پیتی، اساں کتھوں پلانا؟ او پھرنے ترنے کو بندہ پیالی ہے مطلب۔ اساں ہن پلانے جوگے تاں ہے کونی آں۔ اساں ہن ساڑی دودھ ہی چ آئے ہوئے آں۔ اے اپنی دودھ ہی باہر کڈو آنے، پچھے جلو ہے جی۔ وہ ادھر نال ہے، ایسے ہی۔ لو جی، فائنلی، فائنلی اس ویلے اساں پہنچی آئے ہاں جرائی بازار۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ اے بازار سارا چڑھائی پر ہے اور موڑے پر ہے۔ پار تساں ویو چیک کرو جی، بادلاں نا، او تاں ماشاءاللہ بہت ہی خوبصورت سین ہے۔ اے بورڈ لگا ہے دربار عالیہ گلہار شریف، تے نال ہی گیا پٹرول پمپ۔ اگر کسے بندے نا پٹرول ختم ہوئی جا، او اتھوں پٹرول ہی پوائی سکنا ہے۔ اکثر بازاریں پٹرول پمپ کونی ہونے، پر جرائی بازارے وچ پٹرول پمپ وی آیا۔ ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت ویو جی، بہت ہی خوبصورت ویو۔ کوٹلی روڈ پر اساں اگے جائی رہے ساں، تاں اساں کی اتھے راستے وچ اک شاپ نظر آئی ہے، فروٹ نی۔ اے پاپا کری رہے عوام نی خدمت۔ کیلیاں نال تے امباں نال تے آڑوآں نال تے سیباں نال تے کھیریاں نال، ٹماٹراں نال، کریلیاں نال۔ فل دیسی ماحول ہے، عوام اتھا اچھنی جانی جیڑی ہے نا، او اتھوں شاپنگ لازمی کرنی ہے۔ خان صاحب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ خان صاحب نہیں، اساں اتھے نے کشمیری ہیں۔ اچھا، کشمیری ہو، شاپنگ کرنے سے آئے ہو؟ یہ شاپ ہے اتھے فروٹ نی؟ اگے پچھے کونی؟ نیڑا تریڑا ہے؟ جی؟ انہاں کول ٹاپ کوالٹی نا مال ہے۔ اچھا، فریش مال ہے، روز نا مال ہے آنے۔ ٹاپ کلاس مال ہے، عوام پھر ظاہر ہے اتھا اچھنی ہے بڑے بڑے دوروں فروٹ گھننے واسطے اور سبزی گھننے واسطے۔ سر چاچا کتھوں آئے ہو؟ میں وی اتھے نا لوکل ہاں۔ لوکل ہو؟ گرائیں نا ناں؟ کنوڑا ملکاں۔ او کہڑی سائیڈ ہے؟ اے نال ہی یہی ہے محلہ ہے یار۔ اچھا، یہ محلہ ہے۔ تو علاقے نی کیا صورت حال ہے؟ بارشاں سوں بچے ہوئے ہو؟ بہت زبردست علاقہ، بارشیں تو بچے ہیں۔ نالے شالے چڑھنے؟ سر، اتنے نالے چڑھنے۔ ذرا پہاڑی علاقہ، لینڈ سلائیڈنگ وغیرہ بھی ہونی ہے نا؟ اگر ٹاپ اوپر ہے، ٹاپ اوپر نالے نہیں، نالے نیچے ہے۔ تو پہاڑاں شہاڑاں نی صورت، ہاں، پہاڑیں زبردست بارش ہونی ہے، منڈی بارش ہونی ہے۔ موسم کیسا ہے؟ موسم بہت زبردست ہے۔ ڈڈیال جیسا ہی ہے؟ انجوائے واسطے موسم زبردست ہے۔ اج تے جیہا موسم ہے نا، تو واقعی انجوائے والا ہے۔ جیہڑے لوگ سوات تو جانے ہونے کہ اساں آنے، او ادھر اچھو، ادھر خطرے تو پاک علاقہ ہے۔ اساں آئے ہاں اج ادھر، تو پار اساں چیک کریے، پہاڑاں پے وے جھڑ جمے ہوئے اس ویلے۔ عوام ارد گرد سوں اتھا آئی رہی ہے شاپنگ کرنے واسطے۔ اتھا ہے کہ فروٹ جیہڑا ہے نا، اساں کی فریش اور تازہ ملی جانا ہے۔ کس نالا، اے سب بارش ہوا نا، تو اے وی کافی زیادہ چڑھیا ہونا۔ تو ارد گرد نا موسم بہت ہی پیارا ہے جی، اور خوبصورت علاقہ ہے۔ اے بارشاں نی وجہ سے تساں کی صحیح نظر نہ آئی رہیا ہوسی، پر جسا موسم صاف ہویا نا، تو صحیح خوبصورت علاقہ ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کوئی جلے ہو؟ کشمیر تے تساں کی اساں چیک کرائی رہے ہیں، اج تساں کی چیک کرانے ہیں جی کشمیری شادی وی نال ہی۔ اے برات جائی رہی ہے جی، ماشاءاللہ تساں چیک کرو، رونقاں اتھا لگیاں ہوئیاں جرائی نے مقام پر۔ کشمیری برات کسا جانی ہے جی؟ دھوم دھام نال جانی ہے جی۔ اے توڑو توڑ نال لین لگی ہوئی ہے گڈیاں نی، ماشاءاللہ تساں چیک کرو نا، او اپر تک عوام جائی رہی ہے۔ ایک گڈی اتھے اپر ہے، اور دوسری جیہڑی لین ہے نا، اے او اگے تک ہے۔ دوبارہ اساں اپنا سفر شروع کیتا ہے، روڈا پر آیا۔ پار اساں کی ماشاءاللہ پہاڑی نے اپر بہت ہی خوبصورت بنگلے نظر آئے سن۔ بہت ہی خوبصورت سین سی، تے میں جانے جانے اے اساں چیک کرائی رہے۔ بارشاں نی وجہ سے علاقہ اج دھون ہویا نا، ہر ایک چیز صحیح صاف ستھری نظر آئی رہی ہے، جس نی وجہ سے ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت بننا ہے۔ فائنلی، فائنلی اساں پہنچی آئے ہاں جی راجدھانی۔ اے روڈ اگے جانی ہے راجدھانی بازار۔ اے دیکھو سٹارٹ وی ہونا ہے راجدھانی بازار۔ اے جیہڑا سٹارٹنگ پوائنٹ ہے، پہاڑی سے نیچے ماشاءاللہ اساں کی بہت ہی خوبصورت نظر آیا جی گراں۔ سو چیک کرو جی راجدھانی آلیاں نے بنگلے، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے جی۔ سبزے وچ اے چٹے سوہے جیہڑے بنگلے لگی رہے، او ماشاءاللہ بہت ہی پیارے لگی رہے۔ اتھا دیسی ماحول اساں کی گھٹ ہی نظر آئی رہیا، سارا ماحول ولیتی اساں کی نظر آئی رہیا۔ پرانے نویں بنگلے تساں اتھا چیک کری رہے ہوسو، نال ہی او دے وچ اک نواں بنگلہ بنی رہیا۔ اس نی ڈیزائننگ ساریاں بنگلیاں سوں ڈفرنٹ ہے۔ ذرا نواں بنگلہ بنی رہیا تے ڈیزائننگ تاں ڈفرنٹ تاں ہوسی ہی ہے۔ اتھا کوٹلی نے علاقے تساں آئی جاؤ نا، اتھا تساں کی قدرتی حسن بہت ہی زیادہ ملنا جی۔ پہاڑ، چشمے، دریا، آبشاراں، انہاں جا ویو ہونا نا، او ماشاءاللہ بہت ہی پیارا ہونا۔ ظاہر ہے اس واسطے اساں کی نکلنا پینا ہے باہر۔ اج اساں باہر نکلتے ہیں تو ماشاءاللہ اساں ہک سو ہک خوبصورت ویو چیک کری رہے ہیں۔ اتھا راجدھانی اچھی رہا تو دل ایہا کرنا کہ بندہ اتھے ہی ٹکیا رہے، پر اتھا اساں ہن رہی نہ سکنے، کیونکہ اساں جس ماحول ہی لے رہے ہیں، اساں اسا ماحول ہی رہی سکنے ہاں، اس تو دوسرے ماحول وچ اساں کولوں رہن نہیں ہونا۔ گرائیں چوں اساں نکلی تاں آئی گئے ہاں بازارے وچ۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت پیارا بازار ہے۔ رونقاں تساں چیک کرو راجدھانی نیاں، بہت ہی پیاریاں رونقاں۔ پر اکثریت بازار اساں اپر چھوڑی آئے ہاں، کیونکہ چاچے ہوراں کی بھکھ لگی سی، انہاں نی شوگر ڈاؤن ہونی سی، تاں او آخنے اساں کھانی ہے روٹی۔ تاں میں آخیا پھر اپر بریک کستے ماراں، پھر جلنے آں نیچے ہی، تاں نیچے جائی تاں بریک مارنے آں۔ اتھا جیہڑیاں بلڈنگاں آئیاں جو بہت ہی اچیاں ہیں، اک واری تکو نا تاں سر اپر کرنا پینا، تاں پھر جائی تے بلڈنگاں نظر اچھنیاں، انہاں اپنا سرا نظر اچھنا، تاں ویسے نظر کونی اچھنا۔ چاچا بیٹھے کھٹاں تے، اتھا دیسی ماحول ہے۔ آخیا نے کونی؟ بس اچھنے۔ چاچے ہوراں نی شوگر ڈاؤن ہوئی جانی ہے۔ باقی ماشاءاللہ تساں چیک کرو جی، پارا نیاں رونقاں۔ اتھاں نیاں بلڈنگاں جیہڑیاں ہیں جی، او وی بہت ہی بڑیاں بڑیاں ہیاں۔ نکیاں بلڈنگاں نہیں، چھ چھ ست ست منزلہ بلڈنگاں ہیاں۔ اتھا جا بندہ اپر جانا نا، او وی لفٹ پر جانا ہے۔ اتھا جان کونی ہونا ہے۔ انہاں پلازے نے اندر لفٹ لگی ہوئی ہے۔ ہن ظاہر اساں اندر جاساں پتہ لگسی ہے۔ لگی ہوئی ہے نا؟ او پار لگی ہوئی ہے جی۔ پر جانا پینا اپنے زورے پر ہی۔ فائنلی ساڑی روٹی آئی ہے، چاچے ہوراں بسم اللہ پڑھی آ، انہاں کھانا شروع کیتا ہے، کیونکہ چاچے ہوراں کی بھکھ بڑی ڈاڈھی لگی ہوئی سی ہے، انہاں نی شوگر ڈاؤن ہوئی جانی۔ یہ نہیں سمجھ یہ بوٹی ہے یا شوربا ہے اس میں۔ بوٹی ہے۔ چلو کھاؤ ہے چاچا، صحیح تھا ہونا ہوندا ہے۔ یہ اس میں بھی مکس میں بوٹی نہیں، دال وچ مونگا نہیں ہے۔ اچھا۔ ہاں۔ آیا سواد؟ مونگا دال وچ مکس ہے، سواد ہی سواد۔ مکس دال ہے۔ بوٹی نا وی سواد کنو تے مونگے نا وی کنو ہے، دوئے۔ جی آرام سکون نال روٹی کھانے ہو۔ تے تساں کی ملنے آں اگلی ویڈیو وچ۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔